سلام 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 ناي channel تخاتلت منكم دحناتكم أنا سلام أملاخي مسكن ببدناهم سلامكم بزح ترف يولي ناولخو مبارخس channel حدش تلغونكم سبسكرايب بالمقار بيتسوهن وبيت سيد ما بالمد لايك رايد هنا كومنتهم رايد هنا ريتهم أو كومنت بمعمر مبرتاعهم أي فلين ناولخو سلتكور اللي مبرتاع دومو كابلبي يغني اللي مالتك زوير يخور اللي بدكامي ببدناهم مو اكزاوير أملاك يخور اللي ناولخو مالتي ببناهم سلامكم بزحتر في اللي ناولخو بدكامي كوراتنا channel تخاتلتي أنا لو ما عندي يو ما تأنخو مالتي نايلو ما أنت لم تأنكا دس لي مالتي متشم ناسب دستلا بناسب دستلا دستهم أنا سيلو ديخون ها إنه همزي أبلع التر اللخمة مالتي بناي منا رايا أي مزة مالتي لو ما أنتي نجدي حد قال كنا جري مزنا منا رايا لو ما أنتي ناي منا رايا مرعي مالتينا بزقت أمي أو نعتى مرعى بمرعي بتعمل يسون مكيناتو سي كاسدت ملسي كأرما بزح نجر ياو بزح نجر بزح حلفت حفتنا أنا همز خابيان همز لا مرعى قال كاسدت ملس همز خطر لها بتعمل دس لك مالتي نا دس يقول إني بزقت أم دس مالتي همان دس لك كنت ليدا ياو بناسب دستا دست إنه هندي بناسب دستا لي دست لا مقاشش سلا نأسل العلد منه مالتينا ياو بمجمرة سنايت منتنا تنقل إلا صبغي أنا على channel قيدنا سنايت منت تنقل إلا رحس قامة تنولا صبغي اللي مالتي بيتسونا ياو حد كومنتات لا بتعمي لحم مكة مالتينا لمن تهيجنا خلي جزيس داون لجور كومنتات بزح كومنتات نار اللهم مالتينا تحيبات هاي أنا خون لنا أنا سكرمي ولنا مالتي تاي كومنت رح سقام ويلي لري بخم حلاف سلماني قاتلوا بونت ليد اللي بزح قالات بزح صحبات اللهم مالتنا داون لمجوار قال لهم قاش صحبات لري اللهنا منا مالت بزقات أمي كنجركم منا مالت ونطلع أنا مالتي كمان نمبلايت أنكر قال هوانيا بعاني مالتي باهم أي فلتي بالتاجن لعنة أنكر هوان قال هوان هامي اللي بلتي عتوهم نس عادة أنكر اللعب مجمرات سرع عرس أمنتنا وقال بالطعم يعني لفوتي له لدنا غالة مالتي إنه كافتن عرس أمنتنا هون حانتي منارية مالتينا سوداوني جورا بزح يتصرفها بزح يانا أساوك أبزح نجر بزح تعرفي بزح لو وارد قال يناجر أنا الساقن مالتي ونت إنه هو صنعت إنه هو برتاحي كمان نبلا أنا بتعمي منه مالتي بتعمي عتنا دنك يا كلانس دنك يا مالتينا منهم كي سمعت سمعة تصدق مالتي إسا خالو ينبحت قلت على الخانة مثلنا سات السمينة وحس لا من قدها تغسل مالتينا يو العلمان ما نمس سلت خادن خاوي سلت ورك خاوي سلت شلم خاتي خونيس المرعى كاسس تعينت سي يفقرك كادو فقر خلودو فرحك زاير خنودو لزلا أخك خونك ندو لزلا أخك خونادو ولنا خند الحسس تتخدونو تترقصو تتجبرو لمن تاين نقع متى كومنتات بزحنا رأخوس قرم لك كومنتات نارأخو مالتي سلامك سلامنا من سلجل سلتخادن سلرجس أوتو منامن مالتينا بتعمي تكرمني مالتي لو ما عندي تورك خلما ما عندي عجيز خلما ما عندي كامت أن على الكف خط مرعي خط حبوسس نجال يزلق حدار ليزلق فغري تغين استأي ترجم نوبانا مالتي بونت اسكازي لخونا ملسي ملس على يفزي دك إن استحواتي مالتي نجال يزلق حدار ليزلق سايته كسيتاي إذا أنا منم كي جرى منم بق منم ولا جرى ليسي ندحتي لداليو نشوف فقرته النس
ዘላቒ ዝኾነ ሓዳር በቃ ለኽብረኒ ፈርሃ እግዚኣብሔር ድነዎ ሰብኣይ ተኸይኑስ ኣነ ምንም ካልእ ነገር ኣነ ምንም ኣየድልየኒ በኣነ ማለት እዩ እንድዕ በኣኽን ካልእ ትሕስባት ትኾና ትኽእላ ብቻ በኣነ ግን ኣነ ናይ ሙና ብጣዕሚ እየ ልድግፎ ደስ ኢለ ልብለኒ ማለት እዩ ቤተሰብና ከማንም በላይ ኣነ እዚ ነገር ዝለኣ ያው ብዙሕ ነገር ስለዝሓለፈት እዚ ነገር ዳውን ገብራ ይብለ ኣይሕስብ ምክንያቱ ካብ ዝብላዕሊ ብዙሕ ነገር ኣሕልፋ እያ ብዙሕ ማለት እዩ ኩልና ከም ንፈልጦ ብዙሕ ነገር እያ ኣሕልፋ እዛ ሓፍትና ማለት እዩና እዚ ነገር ዝትብልዐ ይብላ ተካብድያ ብለ ኣይሕስበይ ምክንያቱ ጠንካራ እያ ብጣዕሚ ጠንካራ ብጣዕሚ ብዓርሳ ትተኣማመን በቃ ብርትዕቲ ጓል ሄዋን እያ ማለት እዩና ካብ ዝብላዕሊ ለለ ዓብያ ሓዳር መስርታ ቆልዑ ወልዳ ያው ናብ ቅድሚት ከፍ ኢላ ክሪኣ ኣነ ኩሉ ግዜ በእውነት ኩሉ ግዜ እግዚኣብሔር እንትን ንብሎ ማለት እዩ ልልሙነለ ሰናይ ትምኒተይ ኢለ ልገልፆ ማለት እዩ ቤተሰብና ብቻ ግን ከምዚ ዓይነት ዳውን ዝገብር ቃላት ተይንፅሕፉ ቀዳማይ እውን ተናግረየና ተኸልና ፅቡቕ ኮሜንት ላይ ንፅሕፍ ተለይኮይኑ ለለ ስቑልና ምሕላፍ እንታይ እዩ ንምንታይ እዩ ክንደዚ ዝኣክል ሕማቓት ሰባት ንኾን ስለምንታይ ኢና ክብል መፀሎም ማዓንቲ ማለት እዩና እና ብድጋሚ እንኳዕ ደስ በለኪ ሙናየ ሓዳር ኣብርሃም ሳራይ ይግበረልኩም ውለዱ ክበዱ ያው ቁረቡ ስገዱ ማለት እዩ ያው እውነት በእውነት ብጣዕሚ ደስ ዝብል ብቻ ናይ ሰብ ወረ ለይምስማዕና ሰብ ዳውን ዝገብረና ሰብ ለይምቁማት ሓና ደቂ ኣንስትዮስ ካብ ሙና ንምሃር ንሕና እየ ልብል ማለት እዩ ኣይ እታ ትመስል ከምዚ ኢላ ሚድያ ከምዚ ኢላ ኣይ ንእሽተይ ግን ለይትስከፍ ኣይ ንእሽተይ ግን ሸም ለይሕዛ ምናምን ብዙሕ ነገር ንብልና ኣሕና ሃማ ኣነ ንባዕለይሲ ማለት እዩ ሃማ ደፋር ክኾን ኮንፊደንስ ዝንህኒ ክኾን ጠንካራ ጓል ክኾንስ ሃማ በቃ ውሽጠይ ብጣዕሚ እየ ልፅዕር ግን ያው ድፍረት የድሊ ኩሉ ነገርስ ለሚድያ ይኹን ለስራሕ ይኹን ለእንጀራ ይኹን በቃ ድፍረት የድሊ ኮንፊደንስ ጥንካሬስ የድሊ እዩ ማለት እዩና ኩሉ ትናታ ጥንካሬ ትናታ ብርታት ትናታ ኮንፊደንስ ኣብ ማንም ጓል ይርከብ ኣብ ማንም ጓል ክለክንስ በቃ እንህናኩ ንሰርሕ ላደለና ንቕይር ላደለናስ ሚድያ ወፅና ንሰርሕ ላደለና ግን ለለ ኮንፊደንሱ ብስክፍታ ይኹን በቃ ብሕፍረት ገለ ተወሽጥና ንነብር ሰባት እንህና ብዙሓት ካብ ባዕለይ ብላዕሊ ማለት እዩ እና እዚ እዩ ኣነ ናታ ኮንፊደንስ ማንም የግንየሉ ኣለኹስ እዚ በቃ ዋና ነገር ድፍረት በቃ ትደፍር ላደለ ዓርሰ እምነት ስለንህዋ ዓርሰ እምነት ጠንካራ ስለዝኾነት እዩ ደፍራ ናብ ሚድያ ወፃ ነገራት ትሰርሕላና ብጣዕሚ ደስ ዝብለኒ ኣነ ብጣዕሚ እየ ለድንቓ እውን ኩላትና ደቂ ኣንስትዮ ድማ ሃምኣ ንኾን ካብኣ ንምሃር እንህና ማለት እዩ ኣሕዋተይ ማለት ሃምኣ ኮይና ሃምኣ በቃ ጥንካሬና ሃምኣ ንኾን እየ ኣነ ኩልኽን ምኽሪ ልህበክን ማለት እዩ ብድጋሚ ሙናየ እንኳዕ ደስ በለኪ ማለት እዩ ብድጋሚ ሩሕስ ጋማ ውለዱ ክበዱ ብድጋሚ ውለዱ ክበዱ ክብለኩ ይደሊና ኣሕዋተይ ከይድኩም ሰናይ ትምነትኩም ግለፁላ ኣብ ናባዕልኩም ቻናል ማለት እዩ ልየድሊ ኮሜንታት ተርፉ ንእሽተን ሰናይ ትምነትኩም ተትገልፁላ ደስ ይብል ማለት እዩ ቤተሰብና ናይ ልማዓንቲ ቪድዮ እዚ ይመስል ነብሩ ያው ቀፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ሰናይ ነብልኹ ብዘክሳናወተኩም ማለት እዩ ክቡራት ናይ ቻናለይ ተኸታተልቲ ሰናዩ ፀፅብቑ ንዓኹም